بسم اللہ الرحمن الرحیم. برا ہوئی تا متکنا طریقہ علاج خیال سل داغ داننا برا ہوئی تا متکنا طریقہ علاج مسنے تو اینوئی ہمو بندہ میں ملف و ہرا کے سل داغ خیال نہ بارٹ ننے تا بندہ نا تجربہ خواجنا پنرے بابو یار محمد علاقت گورو دشت کانوجی سونارو تحصیل اورناچ دا خواجگا سل داغ نا باروٹ حرفن کہ دا زندے تینا دا دیہاتا تیٹی دا کشار داڑے زندے تینا گدرے پھر دا خواجہ آن حرفن کہ نم خواجہ کنا ارا نا جوڑی تکن سل یا داغ تیری نال سل داغ کینا کہوا کی وہ گرملے سے لکینا قابل کی معاشی سے لکینا دا کی بلد غرو بر شیفت میں آپ خانے داغ تینا کودے ولی خیسلو سے پس لکینا وہ کان خواجہ کنا پا دا بام سانتی سرکائی وہ دو چپی کو مرغا دی سرکائی داغ تینا او داغ تینا گران دی سرکائی وہ دو سینگا داغ تینا وہ خواجہ کنا پا جک زیادہ مریک وہ دو دل بندہ داغ تینا نوشاندر مریک وہ بابسان نوشاندر مریک بابس داکا کنگیک وہی بندہ کنگی داکا کڑک مسئلے داکا وہ دی اللہ رکم داغ تینا وہ علبین مریک وہ دی دان گرے چی داغ تینا وہ ٹی وی نا بیماری مریک ٹی وی نا بیماری نا پانا دا داغ تینا دیل فوکا نا تو مفق بے دیل فوکا دیل مریک جی تو مقصد ہے کہ حق کی بیماری اللہ پاک نا انسان کی برے رہا انتس کی دنیا کی جوڑ مسئلے دا کنیا اشارہ نن کیا بری رہا وہ امر برے اشارہ نہیں اشارہ ہم برے کنے کی سوبنا بندہ برے پلا جا دے دے دا بیماری ہے جی بڑا کنیا ہم سوبنا بندہ برے کی دوئی کی افکائی کنیا نن کیا برے کنیا اللہ یہ سنے تو کنیا بندہ کنی سیتے نہیں بندہ نا تعلیم کن تو اللہ کا دے کن تو اللہ نا تعلیم ہے ہر اگراس کنی پاس ہنو ڈاکٹر مسئلے اس سے چلاتے تھے ہموڑے کنے ذرے ڈاکٹر تو لو مسئلے کنا خدا قبول کرے ماشاءاللہ. تو مچا زند نمدا مخلوق کے ڈاہو گیری کرے نورے مخلوق نا علاج کرے نورے ہم ہنو سختو چیلنجز کھرا کے بعض بھلو بریزس مرے او دن نم بالکل آنو خنبا کنو کرو مرے تنی داغ تے سستا جوڑ مس اونو بندہ مسنے اوہنو مسئلے ہنو بندہ مسئلے دا دوی ڈننا مسئلے کھیلنا ڈننا ڈنتا دویتی نا باٹنا ڈنتا کنا دویتی ہمو بندہ کے ہفت داروی علاج ادار لازت سنتے سنت دوی چھوٹے پھر اے بندہ خبر ہے ہمو لا ایلو نوراد دوی ڈننا سید جی جی دم چھوٹے پھر دوی پڑا ہے او ارا خرینا دارو کو سنت او باو ہندا نا کنوئی ہونو ہندا خوش تو نا کنا دا بیدی تے شاگر بیل دار چیزی دا مصری مونو پلپل راز اور مازغا حلیلو ہنو کٹر اخبس دا کل میکس کے مچ باس پہ ہوتا چھٹے پہ باٹی گاڑی اور شیوشان کو چھٹے پہ ہوتا دوی ہم پلیس پڑا کئی ایلو اور آبنا پلیس نک دوک دا دولا مسلو او دیکھ گونک پتک وہ گیت مچ گرم کیو ڈگارے وہ دے سیل شاگے وہ نہ ہم تائی مرے کلا تائی یعنی باس ہل کی بنو علاج کیری موسمی حساتے کی بنو علاج کیری سل داغ یا دارو خرینا دارو تک ہندس کی مشتے دی بوچ با چرے باس نہ ایسا کہ نہ جوزے کے نہ نمے کے نہ خواجہ دافتے شمیر کنا دماغ کنے نا جی وہ دافتے لہر تیرے لڑتے نا وہ بامبے کے نا ویسلیے تیل دا دیوار کے نا مکس کے نا شردے نا لوجر کے دیا تخیرت وہ دے اللہ تعالی کے پیش دے یعنی باس ہوئل کے ایلو در قابل اسے خطرناکو بیماری سے ہرادے زردوئی ننوراوی ٹی پانا وہ اینو پھگ ہراڑے ہمیڑے دا بیماری بھازی اوڑ کی نیارا سل داغ زردوئی مرے کو زردوئی سل داغ ارے وہ سرچر رکھنے بکری سرچر رکھنے داڑے جاگے تھے دا خبر مسئلہ وہ چاہسنے چکی بیماری دینے خواجہ یہ لو اور آپ کا ندا کنڈا دا گئے تھی دا کے پردے شو لگا وہ پردہ شو لگا کان ارا دا بجتے تھے سر پلاڑا تھا کیرنگا یہ تھی پلاڑا تھا کیرنگا ہندہ شو لگا پتا کئی جی تو دا سا جہلاوانا مخلوق دا سا نی کلوانت تے سا کہ دا سل داغ خیال داننا برا ہوئی تا متکنا طریقہ علاجہ کو دافتا بارنڈم نی جہلاوانا مخلوق انت کلوانتے سے دا علاج عمل کیر یا کپس دا یہ لو بوچا تا عمل کیر دا بوچا کلنو عملی درست کیر بیماری
بیماری درست کرتا تو پتہ مندنگ کپا من کپک درست کے بیماری دا ہیتا تی کلے پاو دا ہیتا تی بیماری ہر بیماری اکثر ہے یکے ہر بیماری اکثر ہے داون پاپر ہر کس پای کرے ڈاگری رما ہر آمد مرک ڈاگ سکھا اس کا پیشار کے تکھو تو کنکن پچا نہ تو داغنا بھی اصل میادس مری کو سلنا زیہا اخ ٹائم داغ بندہ داگ تے مفک ہندا خدم ٹچ کرو یہ ہندا خدم دا خیس نہ پک سیخن وسوی وشیک ہاو دا ہندا خس دا پکلا ٹچ کرو یہ سلے ٹچ کرو تو ہمو ڈاہو گیری ہمو حکمت اللہ پاک نمیتس نما بھاز مہربانی نم برا ہوئی ٹی وی کندا انٹرویو تینا تسرے تینا ہیتا تے جواننگا ریکارڈ کر فیرے نما بھاز منتاک نما بھاز مہربانی السلام داسا نا آخری ریکارڈ کر فلم داسا گورنمنٹ سے حساب دا ہیتا لا دوست مانو دا گورنمنٹ چلور دونو برا ہوئی مس تمام تی دونو بندہ اللہ عزت تے نمے ننا دعا کو ننا عمر بن میں رسے گے نمے اللہ پاک مزید عمر تے کنا خواجہ دا خواجہ نا عمر 100 سالان اباو ہے زیادہ ہے براہوی ٹی وی حبو براہوی ٹی وی لائک ابو نما منت